سلامات دك نجاوس كميل لهم عزيبي أنا تبع الله ساعات تبقى تلو خات تسفى قبر عاو كبلي خاني I think أسكب جميل الله عندنا عاو كبلي خميل لهم دك نجاوس فتوكمي حاجة لي كوت بريك يرك أني نيري حاجة فيديو تاتكوت جميل الله بتعمل تبور ريسبون thank you very much نتوم كومنت تجبروا شركات تجبروا لهم بتعمل إنكارج جبركا نجاراتي بتعمل صبوي كم تأنا زوجكم دلوا خاطبون بمهلاو بتعمل أنا دسبلني فتوكمي حجي ما جمرتها thank you ما خبلين تنزل سددت لك زي عمله عبد الله بسلام كوني أحب كل راح أخذ فتوكي إيه دحين تكون هتصادبر زي أخذ تمثل مش زن نمثل له أوكي حجي ما جمرتها بزاس لك زاربي إذا سألي ببعيناتو جاكسو يبلو ببعيناتو شيب زلوا قرص زلوا ببعيناتو حبريو قن بتد مسلو دسط مو خينو ستيمو حيزوالو اوكي كل حدا يكون قن ببعيناتو حبرن ببعيناتو قرص لوا قن بتز سما خينو ستيمو حدا خم حدا زبل نجر كم حدا سئلي يبنالو اوكي حجي نحنا خاني كم إيرتراين متن دك نقص أنا بإيرتراين دي تزارب كم إيرتراين متن نحنا حبر بوز عينة حبرتات لنا بوز عينة حبرتات لنا بوز عينة دليتات لنا بوز عينة أمنتات لنا كاب بوز حبوتات زمت أنا أو قلنا خاد فلقنا ببعينتنا إنا دلنا حجي كل جزء بز عينة زي أكايدا سميرنا إنا نسرح مخناتو كل نناتو تعيب بهالالو نناتو من قدي التعالية فاميلو عدو كبابيو علو اوكي حجي إذن تايلي كوتش anyway زخوانا نقر كتقبر كلها حسب كلوا كلوا حسب دحين ديلي ولا حانت نقر تقبركا يلن مخناتو مجمرتا حسب مجمرتا ولا يبل كمان مصحف كله مجمرتا قال نبري قبل علنتاي يزنب نبري مش قال ده توتي قال مالت توت مالت حسابي حسب كتزر كتقلالك كفري حسب كأخهلوا كلو دحين حساب يبلنا زقبرنا تقبرنا ولا حنتين تعيب بهال فرعين فرنينا ما هنا حسب يبلنا نامتين بيلد نقبر أبينا يأسرنا كي نقبر كنقبر يبلنا مالتي ما هنا حساب يبلنا حسب إحنا لنا قل زخنا نقر زقبرنا يو يفريلنا أوكي حجن تايب لنا زعابة يتكال أوكي إزيوم سيسولوجي مالت كمه حزبي ينبر دصنعو حج سايكولوجي ناي سايكي سيسيو ناي سوشال اوكي يا خلهم تذكروا معتا سيسولوجي مالت هبرتسب كمه ينبر 4 نتبي كمه ينبر ايو نسو كومي سيو دبصنعو اساتم دصنعو خاني اب كمه يكاسب كم تحزو كمزي إلهم أو تسمو معك متصحفت له دحين كتب بدليهم بزعبة ناي سيسولوجي كم يجر كان حزبتك عيلي حجي أنا شدشت أمسأل له أب4 كفلة تدليو تخوليهم أبدل لهم إزي حجي إرترا تخدو دلدك نجاوز نحنا كنقيرو إنا إنو سبت بجيس له حمتي كمان صحفكون يراسي متشرشت 2011 أيوة أخوان كوت سعيد الحرزية نحنا نخيد لنا أنا بحد مدرخ مخناتو حجي إذا عمت زي 22 زده نخيو نجار زخول ما نفست جهان دحين حدا نجار كركب ما نفست زخون نجاراتي أوكي حجي إذا عمت زي جزء زي نمنتايك نجركم يفتح عن فيديو مخناتو إذا كال اسم زخون دك نجار سعري إذا زي نجبر له نجارات سلا زخون نجارات أم يعود أخوان نبر نسا كوس رأي وايهم زوجنا نقدر زجبر كله تسأل الكامش تسأل الكام معلتي عامد جزء لا نات جزء anyway إذن تاي بلالله أنا حسب قال بلالله إذا حد زوجنا سكوا زعابة تكال متمر حزبي إيو تزعابة تكال أب علم دلله كم يجي كان حزبي بسلام تنبرو كي بلع متبالع خي بلعكا ويكاني ام هير كاسد انك ابتزلع عليه ابصحكا بلصات حزبي وي دخمات وين عخازي قربخا كم دليسكا كتغبرت اخنكا الله وتن بيلو زتن عندታት مالتي عندي
كمي غير كان نود سب تحزو اوكي نافت زدل خايو كتما عبلو ديها وي كاني كتودقو اوكي حجي نحنا اذا انا خزربو اب عدنا خميالو افتت نبرلو زلخم كا كميالو انا كل غزي دنا ጻጻ اب انا ارترا سلزونكو اب عدي كميالو اب زنبرلو زلخ اذا نعي بزياده زحممني اب عدنا بزح نغرات كله زي نغبرلو ابزي بعد اوروبا كن كاكال عالم امصيم عدم ولعو بزح نغرات ابزي ايفرنيو كاكال عدي امزمصو اوكي نحنا نمنتاينا اوكي نتزللنا تطقيمنا زي نبرلو زي نبلعلو زي نبللو ማለት እንዲ anyway after next time ከምጻኩም اوكي ሽድሽተ ዓበይቲ ሓሳብ ከም ዝሕጂ ክበር ሕጂ ትካል ይብሎ ኦኬ ትካል ካብ ሓሳብ እንዲ ዝነቅል ግን ድሕራይ ማቴሪያላይዝ ምስኮነ ማቴሪያላይዝ ማለት ኣብ ኣቕሓ ወይ ኣብ ነገር ምስተቀየረ እዩ ማቴሪያላይዝ ዝኸውን ግን መጀመርታ ኣብ ሓሳብ ድሕንደይ የለ ኣብ መሬት ክትሪኦ ኮንክሪት ክትገብሮ ኣይትኽእልን ኢኻ ሕጂ ሽድሽተ ዓበይቲ ትካል ሽድሽተ ዓበይቲ ሓሳብ ትካል ከመይ ርእሲ ሰብ መትሓዚ ዝጠቅሙና ከመይ ጌርና ንሰባት ክንሕዞም ዝጠቅሙና ነገራት እዚ ሕጂ ብዓብዩ መጀመርታ ኣብዚ ኦኬ ኣብ ገዛና ከመይ ጌርና ንሕዝ እዚ ኣነ ዝዛረበ ዘለኹ ኣብ ገዛኻ ኣብ ዓድኻ ኣብ ሃገርካ ኣብ ዓለም ኦኬ እንታይ ኢለለኹ ኣብ ገዛና ኣብ ዓድና ኣብ ኣውራጃና ኦኬ ኣብ ሃገርና ኣብ ዓለም ኣትሕዛ ኦኬ ምክንያቱ እዚ ደረጃታት እዚ ብልሕና ሓንጎል እዩ ዝኸይድ እቲ ሓንጎልና ብልሕ ድሕን ደይኮን ኣብ ገዛና ጥራሕና ንጥመር ንሽተይ ብልሕ ተበልና ኣብ ዓዲ ንኸይድ ንሽተይ ብልሕ ተበልና ኣብ ኣውራጃና ንኸይድ ንሽተይ ብልሕ ተበልና ኣብ ሃገርና ኣብ ኤርትራና ንኸይድ እንደገና ድሕን በሊሕና ከዓኒ ድልዓለ ኮንሽስነስ ኣለና ማለት እዩ ናይ ዓለም ንሕስብ እዚ ግን ብስተጃት ዝመጽእ ኤርትራ ኣብዚ ናይ ዓለም ነይሩ ግን ኣብቲ ታሕቲ ኣብ ገዛ ከማኒ ክቆጻጸሮ ዘይኽእሉ በፂሓላ ብብዙሕ ምኽንያታት እዚ ኣብ መሬት ዘሎ እዩ ኦኬ ሕጂ እቲ ዝዓበየ ከም ዝበልኮ ካብ ገዛ ስድራ ቤት ኢምፖርታንት እዩ ኦኬ ከዛረክ ኸደ እሞ እንዳገለጽኮ ኸደ ኦኬ ስድራ ቤት ተጸበይቲ ተኾይኖም ኦኬ ከተንበርክኹም ቀሊል እዩ ውሉድ ትወስዱ ኣበይ ኣይ ትወስዱ ኦኬ ሕጂ ንኣብነት ኦኬ ድሕን እታ ስድራ ቤት ጽቡቕ ደየላ ኦኬ እታ ስድራ ቤት ድሕን እስኻ ኾንካ ትቆጻጸራ እስኻ ድሕን ተቆጻጽርካ እታ ስድራ ቤት በቃ ዋላ ሓንቲ ሰብኣይ ካበይ ኣለኽ ትቆጻጸር ኣይትኽእልን ኢኻ ውላድካ ኣበይ ኣለዉ ክትቆጻጸር ኣይትኽእልን ኢኻ ምክንያቱ ተንበርካኺ ተጸባይ ድሕን ኮንካ ማለት እዩ ክትዛረብ ኣይትኽእልን ኢኻ ሕጂ እቲ ኣብ ኤርትራ ዝርከብ ዘሎ ክርዳእናም ክኽእል ኣለዎ ምክንያቱ ንምንታይ እዚኦም ሰባት እዚኦም ከምዚ ዝኾኑ ኢልናስ ክንርድኦም ክንክእል ኣለና ምክንያታት ኣለዎ እሲሉ ድብ ኢሉ ዝወደቕ ኣይኮነን 30 ዓመት 50 ዓመት ዝወሰደ በብንእሽተይ እንዳደኸምካ ካብ ሓረስታይ ምድኸም ዝተጀመረ እዩ ስጋብ ኣብቲ ሰራሕተኛ ሸቃጣ ናይ መንግስቲ ሰራሕተኛና ሸቃጣይ እንዳበለ ስጋብ ኣብቲ ውሽጢ ገዛ ዝኣቱ እሲካ ዝኾነ ኣይኮነን ብንእሽተይ ኣነ ነጊረኩም ናይቱን ቁርዑብ እቶም ቁርዖብ مش نجركم ناين ቁርዖብ ይወፍታ ኣነ ቅድሚ ሕጂ ዝገበርኩ እቶም ቁርዖብ ነቲ ማይ ኣብ ዝሕልእትዮም ነቲ ማይ ነቲ ሓዊ ወሊዖሞ ቀስ እንዳበለን እቶም ቁርዖብ ከይተረድኦም ምስቲ ኩነታት ክገጥም እንዳተቀየረት ነፍሱ እንዳበለ ምስቲ ማይ ዝፈልሕ ዘሎ ብታሕቲ ካብ ዝሕል ስለዝተጀመረ ኣይተሰምዖን እንዳጸንሐ نديدو اوكي كم زنا إيرترا نجر مالتي قال دتي ما يوعي فح حبيل كانت قرعبته تتبلغ نتيرو مسوت انيرو اذا مالتي اذا مرداتا صريحه نيرك نحج بزخانه حج خاني نمتايز يومكم زجبرو رجع كان نبلكم كلالنا اتزخانه خويني اوكي نحنا خمي غيرنا ناليو بل حتى دحن خوينا اذا نجر زي قالو اوكي كمي غيرنا إنا نعاليو مخانيو مخنياتات ኣለو እሲሉ ሓደ ደይፈልጥ ኣይኮነን ተሰሪሑ ቀሲልካ በብዙሕ መጽናዕትታት በብዙሕ ሓገዛት እዚኣው ይበጽሑ ኤርትራዊ ለያ ኣነ ዝኣምን እምበር እሲሉ ኣብ ሜዳ ዝነበረ ወላ ሓንቲ ዘይፈልጥ ሰብኣይ ከምዚ ክገብር ንህዝቢ ሓደ ኢምፖሲብል ሓገዛት
ተሞክሮታት መጽናዕትታት ናይ ብዙሕ ዓመታት ናይቲ ኤርያ መጽናዕት እንታይ ዓይነት ሰባት ምዃኑ እዚ ኩሉ ተደማሚሩ ተሓጋጊዙ እምበር እሱ ኢልካ ዝኸውን ነገር የለን ደቂ ነጋውስ ምክንያቱ እዚ ዓለም መን ካይዳ ፅቡቅ ጌርና ንፈልጥ ኢና ሓደ ግሩቦን ፓፐት ናቶም ራይት ኦኬ ሕጂ እቲ ኣንስ ስድራ ቤት ከመይ ተዳኺማላ ናይ ኤርትራ ድሕን ክንዘረብ ኮይና ምክንያታት ኣሎ ኦኬ ሕጂ ስድራ ቤት ኣገዳሲ ኢልና ኢና ብጣዕሚ ኣገዳሲ ድሕነታ ስድራ ቤት ፋሕፋሕ ሓቢልካያ ነቲ ሰብኣይ በቲ ኢስት በቲ ሓደ ወገን ነቲ ሰበይቲ ወላ ነቲ ውላድ በቲ ሓደ ወገን ወላ ማይፋለጡን እዮም ኦኬ ኮሚኒኬሽን የለን ዲስኮኔክት ይገብሩ ምስኦም ዘሎ ዲፎልት ወይ ኮኔክት ክገብሩ ዝኽእሉ ምክንያቱ ንሱ ምስኦም ዘሎ ኦኬ ምክንያቱ ድሕን ዲታች ድሕን ኣራሓሒካዮም ዋላ ኸማነይ ግዜ ምስ በልዐ ክትቆፃፀር ደቅኻ ኸማነይ ኣይትኽእልን ኢኻ ክትዛረቦም ኣይትኽእልን ኢኻ እቲ ንምሓዛ ተሓሕዛ ምክንያቱ ጠባዮም ስለዚ ትፈልጦ ሃይማኖት ከኣኒ ኦኬ ሃይማኖት ኣተሓሳስባ ህዝቢ ቁጠባን ይቆፃፀርዎ ድሕን ነዚኦም ሃይማኖት ሒዝካዮም ከዓ እዚኦም ሃይማኖት ገንዘብ ይዋፃእ እዩ ምሽ 10% 20 ይድብሎ 10% ይዋፃእ እዩ ኦኬ ነቶም ኣብኡ ደለዉ ድሕን ሒዝካዮም ከዓ ሓደ ነቶም ኣብኡ ድመፁ ክፅልዩ እንታይ ከም ድሓስቡ ሂብካ ትሰዶም ማለት እዩ ምክንያቱ ገሊኦም መዓልታዊ ዝኸዱ ቤተክርስትያን ኣለዉ ወይ ከዓኒ ኣብ መስጊድ ገሊኦም ከዓኒ ወርሓዊ ሰሙናዊ ዋላ ገና ወላ ዝኸዱ anyway እንዳመፅ ድሕን እታ ትደልያ ንስኻ ሂብካዮም በብቁርብትለይ እተን ሰዶም ከዓ ኣብዲፍካዮም ተቆፃፂርካዮም ኣለኻ ሓንጎሎምን ኤነርጂዮምን ኣነ ኢለኩም የሰልዲ ኤነርጂ ክልቲኡ ነገር ተቆፃፂርካ ኣለኻ ኣብዚ ሃይማኖታት ክግበር ዝከኣል ነቶም ህዝቢ ውድመፁሲ ሓፍ ከተብሎም እንተኾነ መንገዲ ፅድቂ ከተርእዮም እዩ እንተዘይኮነ ግን ኣትሊስት ካብቲ ዘለዎ ሓዘንን መከራንሲ ሓፍ ከተብሎም ኣይኮነን ምሽ ዘይኮነ ኣብ ሓንጎሎም እቲኻ መውዓል እዮም ስጋዕ እንደገና ዝምለሱ ካትቦም በኣቅኒ ምክንያት ሓንጎልና ከመይ ዝሰርሕ ሓደ ነገር ድሕን ሂብካዮ በኣ እዩ እንደደጋግማ በኣ እዩ ዝነብር እንደገና ድሕን ደሚርካሉ ወልፊ ድሕን ዝሓንጎልና ዝዓበየ ፅሩይ ቶት አይዲያ حسب متي عمق دحن ديبلا بتان اشتي نجاريها تنبر مالتي أسي خازر أزل سلذي هايمانت بتاعمي أجد داسيو هايمانت أتحسس بحزبن قط أباني قط أثر عمل علم هايمانوت امنت سلازخانه مسفتاري يرخبنا زبلو زي مساكين ብዙሕ ገንዘብ እዮም ካብኡ ደውፁ ኣብ ኤርትራ ከማን ተራእዩ ግን ኣብ ዓለም ዘሎ እዩ ቦታታት ይሰርሑ ናይ ፈጣሪ ናይ ኣምላኽ ናይ ገለ እንዳተባሃለ ከም ቢዝነስ ነተዓዲ ሓፍ የብሉ ሓድሽ ነገር ኣይኮነን ንብዙሕ ዓመታት 2000 years ተጠቀሙሉ እዩ ኦኬ እዚ ኸኣኒ ኣብ ሕማቅ ኩነታት ኣብፅሕና ዘሎ ቅድሚ ግን እቲ ሃይማኖት ወይ ከዓ እቲ ስኩል እቲ ኤዱኬሽን ዘይነበረ ኣይኮነን ግን ከመይ ጌርካ ትገልጾ እዩ ሕጂ ዝኾነ ነገር ፊልም ድሕን ሪኢኻ ኣነ ድገልጾ እቲ ፊልምን እቲ ሓደ በበይንና ኦኬ ምክንያቱ ናትና ክስታይ ስለንገብረሉ እቲ ንሕና ደለና ካብቲ ዘለና ኦፕሬት ስለንገብር ቅድሚ ሕጂ ተዛሪበ ነይረ ሓደ ነገር ክንርኢ ከለና በቲ ንሕና ዝነበረና ናይ ቀደም ኤክስፔሪየንስ ኢና ንገልጾ ንስምዓና ኦኬ ስለዚ ሃይማኖት ሓደ ካብቲ እንታይ ይባሃል ካብቲ ኣሳሪ ማለት እዩ ኦኬ ፍልጠት ከኣኒ ሕጂ ፍልጠት ከኣኒ ትምህርቲ ኦኬ ኣብ ሃይማኖት ቀደም ኣብኡ ብዙሕ ፍልጠት ይፈልጡኻ ከመይ ጌርካ ትቐርእ ወይ ከዓ ከመይ ጌርካ ትመሃር ይፈልጡኻ ኣቦኻና ዲኻን ከተኸብር ህዝብኻ ከተህብር እዚ ኩሉ ዋላ ንጉስካ ከተኸብር ገለመልተት ኣለዎ እስቲ ሰልፊ ዲስፕሊን ካብዚአን ከይትወፅእ ኦርደር ኣለዎ እንዶ ግን በቲሉ ሰሓይሽ ነይሩ መስለና ኣነ ምክንያቱ ኣትሊስት ትከባበር ሕጂ ብዙሕ ምክባር ይርሕቅ ኣሎ ኣይደኖ ሰብ ስለድሓረቀ ድዩ ካብኡ ይርሕቅ ኣሎ ትፍልጠት ትምህርቲ ሕጂ ንኣብነት ኣብ ኤርትራ ክንብቦ እሞ ፍልጠት ትምህርቲ እንታይ ዓይነት ትምህርቲ ይምህርዎ ቴክኖሎጂ ድዩ ወይ ከዓ ወታደር ሕጂ ንኣብነት እቲ ኣብ ኤርትራ ዘሎ ብብዝሒ ደቂ ነጋውስ ሰብ ዝመሃረሉ ከምዚ ናይ ንዕኦም ዘድልዮም ኦኬ ትምህርቲ ዲ እወ ሕጂ ንኣብነት ካርፔንተር ብላመር ገለመለታት ናይ ፅርበት ገለመለት ትምህርቲ ዲ እወ ትምህርቲ ግን ስለዘድልዮም ይምበር እንተዘድልዮም ኣይምስምሃርዎን ነይሮም ይብል ኣነ እዚ ናተይ ትርዲኢት እዩ
ግን ወታደርነት ከወታደርነት እንታይ ኸትረክብ ሓደ ሓንጎል ዘለዎ ኮንሽስ ሰብ ኦኬ ወታደር ሰብ ይድቀትል ሰብ ፈጣሪ ዝፈጠሮ ሕጂ እዚ ይደሎ እዚ እቲ ካልኣይ ውድቀት እዩ ግን ኣብ ካልኦት ዓድታት ኦኬ ኣብ ካልኦት ዓድታት ግን ቴክኖሎጂ ብቴክኖሎጂ ገይሮም ብዙሕ ነገራት እዮም ዝቋፃፀሩ ዝገብሩ ካብ ውግእ ንላዕሊ ብቴክኖሎጂ ወላ ሕጂ እዚ ንገብሮ ብዚ ኸማኒ ካብ ውግእ ደም ምፍሳስ ብቴክኖሎጂ ጌርካ ነቲ ሰብ ኣብቲ ዝደለኻዮ ተብፅሖ እቲ እንታይ እዚ ኣምፅይዎ እቲ ኤዱኬሽን ንሕና ኣክሰስ ንኤዱኬሽን ስለ ዘለና ሕጂ ኣብ ኤርትራ እቲ ኤዱኬሽን ከኣኒ ተዓፅዩ እዩ ደሎ ዋይ ክቋፃፀር እዚ ሶሲዮሎጂ ዝበልዎ እዚ መፅናዕቲ ተመራመርቲ ቶፕ እዩ ማለት እዩ ዝበልዎ ነቲ ሃገር ክትተማዕብሎ ወይ ክትርምሶ ከዊ እዩ እቲ ተረሚስ ዘሎ ኤርትራ እቴን ቀንዲ ኣዕኑት ስለ ደልዓልዎ ካላፕስ ገይሩ ፈሪሱ እቲ ነገራት ማለት እዩ ኦኬ እሳተን እቲ ትምህርቲ ገለመልታት ነይርቶ ትኸውን ከ ሕጂ ደሞ እንታይ ክንገብር ኣነ ክኸዶ ግን መፍትሕ ኣለዎ ምክንያቱ ኤርትራ ኣብ ኤርትራ ዘሎ ጥራሕ ኣይኮነን ኤርትራዊ ኣብ ደገ ዘሎ ኤርትራዊ ሬድ ኣሎ ንዓዱ ፖሊሽ ክገብራ ኦኬ ሰባን እንታይ ይበሃላን መሬታን እግዚአብሔር ኣምላኽ ፈልጥ እንታይ ይገብር ሽግር የለን ኦኬ ሕጂ ብዛዕባ ትምህርቲ ኸኣኒ እቲ ትምህርቲ ርኢና ያለና ናይ ኤርትራ ከመይ ኣሎ እቲ ትምህርቲ ኣብ ዓለም ክነተን ድማዕበለ ሃገራት ከኒ እንታይ እዩ ኣማዕቢልዎ እንታይ ዓይነት ትምህርቲ ስለ ዝመሃራ ደቆም ማለት እዩ ምክንያቱ ኣብ ኤርትራ ግን ሰለስተ ጀነሬሽን ዝኸውን ብዘይ ትምህርቲ ብዘይ ገለመልታት ስለዚ ይብል ተምሃሩ ስለ ዝሓልፉ ደለዎ ከይመሓላለፉ እቲ ዓዲ ትደክም ማለት እዩ ቆልዓ ይፈልጦ እዚ ዝኾነት ኣደኻ ትፈልጥ ሰብኣያ ድሕን እንደይሰርሕ ኮይኑ ወላ ሓንቲ ሰኻ ድሕን እንደይትሰርሕ ኮይና ደቃ ድሕን እንደይሰርሑ ኮይኖም ኣቆልዑ ድሕን ኮይኖም ኣታዊ ድሕን እንደየለ እታ ገዛ ከም ትበርስ ትፈልጥ ዓበ ነገር ኣይኮነን ገዛኻ ፅቡቅ ጌርካ ማለት ትደኣ ጌርካ እቲ ገዛ ናይ ካልእ ሰባት ከኣኒ ዓዲ ኸውን ማለት እዩ ሃገር ኸውን ዓለም ኸውን ፅቡቅ ኸውን ማለት እዩ ግን ነታ ናትካ ጥራሕ ፅቡቅ ኣሎ ነቲ ካልእ ድሕን ኣብሪስካ ከኣኒ እቲ ዝዓበየ ብዙሕ ነገር ካርማ ክረይ ትገብር ኣለኻ ማለት እዩ ኣው ከይድ መንግስቲ ኦኬ ሕጂ መንግስቲ መንግስቲ ግሩፕ ሕጂ መንግስቲ ከኣኒ ኢምፖርታንት እዩ ሕጂ መንግስቲ ክበሃል ከሎ ብዙሓት ሰባት ኣይንርዳእናን ይመስለኒ ምክንያቱ መንግስቲ ክበሃል ከሎ ኣነ ዝርዳእኒ ህዝቢ ማለት እዩ ኦኬ ሕጂ ኣብ ኤርትራ እቲ ህዝቢ ዝደልዮ ደሎ ዶ ይከውን ኣሎ እዩ ኦኬ እንተ ደኣ ኮይኑ እዚ ነገር እዚ ደሎ ኣብ ኤርትራ ኣይምስኮነን ነይሩ ግን ግሩፕ ወይ ግደፍ ዝበሃሉ ስለ ዝሓዝዎ ግን ንዕኦም ዝደልዩ እሶም ፅቡቅ ኣለዉ ስታፔን ኣለዉ ወልሓንቲ እሶም ንዕኦም ወልሓደ ይረኸቦን ኣብ ዓይኒ ፅሙእሲ እንታይ የለን ጥሙ የለን ኣብ ዓይኒ ፅጉብሲ ጥሙ የለን ዲ ዝበሃል ክርድኦም ኣይኽእልኒ እሞኖነ ክርድኦም ኣይኽእልኒ ኦኬ ምክንያቱ ብጣዕሚ ከቢድ እዩ ድሕን ቃንዛ ዘይብልካ እንታይ ከም ትጥዕማ ይፈልጣን ኢኻ ብዝኾነ መንግስቲ ከኣኒ እቲ መንግስቲ እንታይ ዓይነት መንግስቲ እዩ መን እዩ ካበይ ድመፀ እዩ ነቲ ሃገርሲ እንታይ ኢንተረስት ኣለዎ ዲ እቲ ሃገር ፅቡቅ ክኾነሉስ ኢንተረስት ኣለዎ ዲ እንታይ ዓይነት እቶም ግሩቦ ቨሪ ኢምፖርታንት ግን እቲ ህዝቢ እንተትኸውን ነይሩ ሓላፍነት ከምቲ ናይ ቀደም በብጭቃ ዓዱ በብወረድኡ በብውራጅኡ በብዓዱ እታ ገዝኡ ዓዱ ኣቦስቶ ገይሩ ሒዛ ኦኬ ዋላ ሓንቲ ሽግር የብሎምን ተኸባቢሩ ተዳኒ ይነብር ኦኬ ከምኡ እሱ መንግስቲ ነይሩ ኤርትራዊ መንግስቲ ነይሩ ወይ ኦኬ እንታይ ይበሃሉ መንግስቲ ነይሩ እኔ ሕጂ ግን ኣብ ቁሩባት ሰባት ኦኬ ኣማዛዚኖም ከማኒ ኣነ ልክደፍር ኽእል እየ ብዚ ኣማዛዚኖም ደይሓስቡ ምክንያቱ ንሕና ፎርኤቨር ኣይንነብርን ኢና ሓለፍቲ ኢና ስለዚ እንታይ ተኺሎም እዮም ዝኸዱ ደለዉ ኸማን ነዛ ወሓዝቶም ከዓ እንዳኸዱ እንዳረኣይዎም ኣብ ቅድሚ ዓይኖም ብምስዋዕ ዲ ብምቕታል ዲ ብገልመታት እንዳኸዱ ዲስፔር ከም ዝገብሩ ሓደ መዓልትስ ኣይርድኦም እንታይ ዓይነት ሌጋሲ እንታይ ዓይነት ውርሻ ገዲ ኣነ ብሌጋሲ ሰሪሕ ኣለኹ ብውርሻ እንታይ ዓይነት ውርሻ እዮም ገዲፎም ዝኸዱ ዘለዉ ነቶም ደቆም ምክንያቱ ህዝቢ ኤርትራ ከመይ ገይሩ ይኽቀበሎም ነዞም ሰባት እዚኣቶም ወላ እዚ ዘሎ ህዝቢ ኤርትራ ኸይዱ እኮ እቲ ዝመፅእ ዘሎ ከመያ ነይራ ዓደይ እንታይ እዩ ኮይኑ ኢሎም እኮ ክፍሕትርዎ እዮም እምኒ ከዓ ዛረብ እዩ ምክንያቱ ንፈልጥ ኢና ቅድሚ ሕጂ ነጊረኩም እምኒ ዛረብ እዩ ኦኬ ምክንያቱ ደይ ትፈልጦ ነገር ከማን መፅዩ
كمص خالي ديت فرطو نجر سميع خير خاليت ديت فل ناي 300 عمت ولا ناي 2000 عمت ولا ناي بليون عمت مصيو قرب كبل خلي اب ايدكا كنطقق كنكلالنا بزخانه ناي زي نايتن عندታት እንዲዩ እዚ ቁጠባ خاني ቁጠባ እንታይ ተቋጻጽርካ እንድሕን ቁጠባ ተቋጻጽርካ ኣብ ዓድና ቁጠባ ይቃጻጽሩ ወይም ካብ ሰልድኻ ከማንሲ ልዕሊ 5000 ከተውጻይ ትኸለኒ ከም ድሌት ክትገብራ ይትኸለኒ ኢኻ ኦኬ እዚ ኣድሕን ቁጠባ ኣድሕን ተቋጻጽርካዮ ነቲ ህዝቢ ተቋጻጽርካዮ ኣለኻ ማለት እዩ ምክንያቱ ድሕን ኣነ ድሕን ኣለኒ ማለት ኣነ ሻሕ ድሕን ኣቢለ እቲ ሻሕ ከብል ዘይክል ይጥቀም ኣሎ ኦኬ ስለዚህ ድሕን ትቁጠባ ኣንሱ ተቋጻጽሮ ደዳተዋ ገንዘብ ኣብ ጅቡ ድሕን እትይዎ الحراي وقدي أبغى أسافروا اتصب جنزب يقولون بزخ أن تهزبي تقاط أتصور الله خمالتي نتهزبي مستقاط أتصور كيها اتصب كأبزي بول يزاتو وين تيرم البحر أتو ويتن أقلعت أبزي بول أنا أتوا ويساتن كماني تنانستسب حدار كماني أبدي بول أنا أتوا أبفتني هزبي إثراد فتنة دلوا بخلو هزبي إثرا خمزو خينلو إلكا كتفور دلوا أيتخلينها مخنياتو تن عندتات تلاعيلن تي نحسي روف أبتي رأسن نتيبول أبتي رأسي إرتراوي سب أي قلعو قال ملتات أودي قلو إذن نخل أيخونن ألو كم حسوساتن وتم يقدفنجن تبعلو بتعم تبعلو دي ليه تم قبرو أبدأ مهارو دقوم تبعنا براينو برنعو ما يتنقفوا مني بجنزبي تقفوا جن حلنا أني أو كيدا يدلني حلنا ألو ومدير قبل حشاني أوكي يجوا قصدوا خير إذا كله سقي كله أمول علم مخنياتو إذا ساكم تيتقاط أتصرواني رم تدخل أمول علم زلو إيرتراوي أبشنك زلو إيرتراوي عندك أباك مدحانو إلى أنا أمن أبدلو إيرتراويان دك أباك إيرتراويان كيدم أنت أتقيلهم كم دم تصوم أفلت أولا أبلي بيادحنا لو مسام تصوم ولا أب سينيا دلو ولا أبغال دلو أبغال دلو إيرتراويان بممية ديو ولا بخال من قد دي 100% مسام تصوم نيرم تصوم كابز عذاب قل ولا حريز قد سلم يلن ما خنات اتي منقست زبلنا يو حزبي نيرو تدخل حزبي متشرح نيرو قل منقست حزبي يخونن اتي منقست خوين دل هكدافيو سنت يوم دك حزبي كزارب لهم اي خلني مخنياتو اتي دبزح حزبي كي برابر كم مستير دي فلت ايكونن انت حزبي قل قال نجر أدنزيز ولا بدخونه هم قدم يكونن حج بزيادة له زيادة أنا يقول طبعا مالتي أوكي سدرابيت إلنا أنا 1 2 3 4 5 6 سدرابيت إلنا هيمانة إلنا فلتت إلنا which is education حزبي which is تقاط أرز قبات حقي منقستي مالتيو منقستي أوكي تقول طبعا إلنا حاجة كنت عنا إذا أقداسي أوكي أبزم منقسي جن حزبي يو إننا كله تقاط إيرو اللوتي تقول طبعا مالتي ساتم سنة تقاط إيرو إذا أنا تعنا زلوا حزبي أوكي حج دحين إذا أنا تعنا أنا متجرشة مثلني حزبي دحين تعنا لو تعي فري أوكي تعي خون حقوس خون أوكي دحين حزبي إذا كله ساعتها تعنا يمتسني أوكي حج تناي تعنا تتكافلنا لنا نخلنا كاتعصيني تناي تعنا تن ناي شاريتي ناي حاجزات دغبرا زنبرا ناي تعنا كلات النساتن كمان تعصيو أوكي مخنياتو داي تعي حزبي خفطر معتان هوستايل ጭንቅ حزبي أوكي إزي حمام ناي فيزيكال راح زي كوني حمام سايكولوجيكال سبيريتوال يمصلنا أوكي ناي عمرو ناي دايم الأرض ناي وشتي حما نجار أوكي ولا خماني حقها تحمم رأسها تحمم أجرها تحمم إزي دكتور كفرت أودي يقول له نجارات مش حمامات هلا وسوقها بكم يستخدمها زي أوكي حجي انتي إزي تي متحزسب تم سوسيولوجي زولو إزي مسسولوجي بزعبا محبر السب
ዘጽንዑ ተማራመርቲ እዮም ኦኬ ከምዚ ገይሮም ንሰብ ይቋጻጸርዎ ኦኬ እዚ እቲ መንገዲኦም ዝብሉ ግን ንኽፉእ ደይኮነ usually ንጽቡቕ እዩ ኦኬ ግን እቲን ዓለማት ነዚ ዝጥቀማሉ ነቲ ዓለም ክቋጻጸሮ ማታን እዚ ይጥቀሙ እዮም ንገሊኦም ገለየ ውሕድሎም ብዙሕ ነገራት ኣሎ ይቋጻጸሩ እዮም ድኻታት ኣፍሪቃ ኻኒ ነቶም ኣሕዋቶም ድኻታት ከምኣቶም ካኒ ንእሽተይ ማእታን ኩላሰኹ ኩሉስ ንዖም ኣጥምይዎም እዚ ናይ ነፍሰ ምትሓት እዩ anyway ኦኬ ወይና የናባብርዎ anyway እዚ ከመይ ጌርካ ነቲ ህዝቢ ተነባብር ወይም ሰርሑሉ anyway እዚ ድኾነ ሰብ ሓደ ግሩፕ ክገብር ኣይገርመልታት እዚ ነገር እዚ ክፈልጥ ክኽእል ኣለዎ ክሰርሕሉ ክኽእል ኣለዎ ድሕን ኣነ ሓደ ግሩፕ ተባሂሉ ትምህርቲ ገንዘብ ክእከብ ኣለዎ ትምህርቲ ሌክቸር ክግበሩ ክኽእሉ you have to lecture them okay lecture ትምህርቲ መግለጽታት ገለመታት ክመጽም ኣለዎ ኩሉ ግዜ ክበርሑ ክሳላልሑ ክባላልሑ ክኽእሉ ኣለዎም ኦኬ ናይ መን ግሩቦም ምዃኖም ንመን እዮም ፕሬዘንት ዝገብሩ ከዓ ኣብ ውሽጦም ክኣቱ ክኽእል ኣለዎ ናይ በይኖም ገለመለ ዘይኮነስ ናይ ህዝቢ ኤርትራ መን ምዃኑ መንግስቲ ክፈልጡ ክኽእሉ ኣለዎም ክንክን ክግበረሎም ኣለዎ ንሕድዶም ከማን ክጣያየቑ ክኽእሉ ኣለዎም ቁጠባ ተዛሪበሉ ሃይማኖቶም ካብ ዝኾነ ሃይማኖቶም ምኾኑ ዋላ ንሕም ዝኣነ ናይ ሃይማኖት ኣይባህል ዘይብለይ እቲ ስፒሪቹዋል ድሕን ኮይኑ ኩሉ ሰብ ነናቱ ራይት ከዓኒ ክብለሉ ክኽእል ኣለዎ ኣድቮኬት ክግበረሉ ክኽእል ኣለዎ ምክንያቱ ሓደ ናትና ፍልጠት ስለ ዝኾነ ፍልጠት ተዛሂለ ስድራ ቤቶም ክጣየቐሎም ክኽእል ኣለዎ መእከብና የቆልዑት ክኾን ኣለዎ ኢንፋክት እዚ ቅድሚ ህዝባዊ ግንባር ምድኻም ኦኬ በዞም ይግደፍ ዝበሃሉ ሻዕቢያ ህዝባዊ ግንባር ይጥቀምሉ ነይሮም እዮም ኣብ ኩሉ ዓለማት ቦታታት ነይሩ መእከቢና የቆልዑት ብዙሕ ነገራት ይግበር ነይሩ ብዝኾነ anyway እዚ ዓይነት ኣተሓሕዛ ደቂ ሰባት ኦኬ ምስ ዝሓምቕ ዝተፈላለየ የጸቕጢ ኦኬ እዚ ነገር እዚ ኣተሓሕዛ እዚ ሕጂ በዓል ኤውሮጳ በዓል ካልኦት ይሰርሓሉ እየን ትምህርቲ ዶ ናይ ሕክምና ብናፃ ናይ ገለ ኣነ ናይ ዓዲ እንግሊዝ ስለ ዝፈልጥ ኦኬ ኩሉ ነገር ብናፃ እቲ ቤዚክ ነሰሲቲ ማለት እዩ ነቲ ዓዲ ኣብ ዓለም ከም ዝነብሩ ዘለዉ ከፍልጦ ማእታን እዚ የውሕስሎም እዮም ኦኬ ምክንያቱ ኣብዚ ግዜ እዚ ፅሩይ ማይ የለ ሕክምና የለ ገለ ብጣዕሚ ኣነ ክኸይድ ከማን ኣይደልይን ብጣዕሚ ዝሕዝን እዩ እሞ ከዓ ስንደቅ ነጋውስ ብዝኾነ ነቲ ህዝቢ ከመይ ጌርካ ክትሕዞ ትደሊ እንዲኻ ድሕን ፅቡቅ ጌርካ ሒዝካ ነዚአን ድሕን ሓዊ ሒዝካሉ ድሕን ኣግድሸካ እንደይናትካ ኮይኑ ዝስማዓካ ኮይኑ እቲ ህዝቢ ዋላ ሓንቲ ኮይኑ ግን ከምዚ ዝብለኩም ዝፅናዕኩ ከምዚ ናብ ኤርትራ ዘሎ ሕጂ እቲ ቁጠባ ንፈልጦ ኢና እቲ ሕክምና ንፈልጦ ኢና እቲ ኤዱኬሽን ንፈልጦ ኢና እቲ ፋሚሊ ከመይ ንፈልጦ ኢና እተን ኩለን እቲ ሃይማኖት ከማነይ ነቶም ቶፕ ኦኬ ነቲ ቶፕ ሃይማኖት መራሒ ድሕን ንዕኦም ኣዳኺምካዮም ወይ ቀቲልካዮም ወይ ኣርሒዕካዮም እቲ ህዝቢ ይደክም ኦኬ ምክንያቱ ሽሙ ዝጠፍኦ ህዝቢ ይኸውን ከም ህልህቢ ድሕን እቲ ናቱ ሽም እቲ ናቱ ኪንግ ኩዊን ድሕን ጠፊኣቶ ታስ ኩዊን ድሕን ጠፊኣ ፋሕዮም ዝብሉ ኦኬ ስለዚ ከምኡ ኮይኑሉ ህዝቢ ኤርትራ ግን ሕጂ ግን ይተኣኻኸብ ኣሎ ከም ሕጂ እቲ ዝጣዓሚ ኣነ ኢለኩም እየ ከም ሕጂ ዝጣዓሚ ንነዊሕ ዓመታት ኤርትራዊ ሳፈር ገይሩ ከም ሕጂ ዝጣዓሚ የለን ምክንያቱ ዓይኑ እንዳጎልሐ ኸይድ ኣሎ ኮንቸስ እንዳኾነ ኸይድ ኣሎ ኣፍትን እንተዳ ተባሂሉኻ ኢስ ጉድ ወላ ሓንቲ ክንስከፈሉ የብልናን ጥራሕ ሰብሲ ካብ ኣብ ውሽጢ ምሕሳብ ብደገ ፕራክቲካሊ ኣብቲ ይጋላበጥ ኣሎ which is good it is very good ጽቡቕ እዩ ብጣዕሚ ጽቡቕ እዩ ኦኬ ሕጂ ሕማም ጸቕጢ እዚ ናብራና ኤርትራ እንታይ ኢሉ ብሎ ንኤርትራሲ ኣብ ዘይተርክብዋ ገዲፈ እያ ክኸይድ እየ ሓፍ ኣቢሉ ንኢትዮጵያ ይወስዳኒ ግን እዚ ስለ ዘበሎ ብዙሕ ሰብ ጻጥና እምሮ ፊዚካል ብዙሕ ነገር ዋላ ነትዮም ቆልዑ ዝውለዱ ከማነይ ብዙሕ ንእሽተይ ኣብ ኤርትራ ክኸብደና እዩ ምክንያቱ ብዙሕ ዳመጅ ስለ ዝተገበረት ህዝቢ ማለት እዩ ንሪኦም ኣለና ነብሶም ቆትሉ ይቃታተሉ ሲካ ዝመፀ ይኮነን ከኣለዎ ኦኬ እሱ ኢቲ ኣብዴት ተርክዋ ነው ብዙሓት ፈላጣት ብዙሓት ምሁራት ብዙሕ ቪድዮታት ከኣኒ መበራበሪ ንሕና ከዓ ንገብር ስለ ዘለና
صبغنا حزبنا كن عليو إلى أنا يأمن يدك نجاوز بزخنة إذا أنا صاتي أوكي حجنا أنا فيتنام زنبرو وتهدرات ناي انتاي البحر بزح شجرات يمزعتو أوكي بزح نجارات يمزقبرو ولا مس حكمنا مس قلة مس كله حجزات زرخبو طب حجزات بزح نجارات زي كون نجارات يوم أبحمق يكونتات يمزنبرو أوكي ناتاتم قل فلي ولي كامناتنا قل أبناتنا دحرنا تسند بحلف معات نجارات ترخيبو لا أنا أو خيدا يدليني قل إذا خلو نا أنا دحن سياق صريحين نفت دول دولات كمان ممر سلازولا يحلفيو سو كم تملك عنا دم حلالف اتكفات قبرنا تحلالف كم أول اتحمامنا تحلالفي سلازي ولا خماني دحن كيدو اتيز محلالفو نجارات نتي عيطراك حزاي خيلينا خيت معبن نديو كاب حجه صرح لينا السرح اللي بزخونه نعيو مالتي حجن بزعبات صاطي اتتعنا ناي اكلات عنا دحين اكلات تعيو حنقول دحين تعيو افت دقه ماتيريال كتقبر تخل مالتي كتحرس كتقسقس كتشقط كتمهر كتفالاتر اذا كل تزقبر يركب مالتي اوكي حج اتسبك حوخ خلالو كما يجري يسد حوي نحنا او كنسرح زلنا بزخونه حجي حمان صاطي قزانت نفس صلات تسفى مقراط نفس قتلت يفطر اذا كله زيتاتيو دمصو نحنا حج كما يجرنا اينا نزي نحويو نبير تراد راح يكون ام العالم بزحات كاكايات الله دمبركوخو كم اخت كون علم زدلي وخالو هرا حجي تمكم زدلي عليت كله بزم اب حجي ولا دحين انا امريكا لي كلهم امريكا مالتها يكون حاجه جروب الله فرح زلهم كم زنا يرترا اوكي نزي سمعيتات اللي مس ملو اتحساسبا يدلي مش هولستيك ابروتش يمزبلوه نقركم يدلينا حجنا امنت نحد سبك تحجزو دحين كونكا اوكي حنقولو دحين صاط اللوا نحنقول راح زي كونه اكابابيو مني محازو انتاي ستي انتاي يبل ابي يالله كونتاتو سدرا بيت هولستيك بملؤ نسو عدو اترا دلاتو كونتات افكت يقبري حج هولستيك بحال كله ملؤ اي دون نو صحافو لي هولستيك ابروتش حجنا انا نحدث كزاربو خو الكلخو دحين حموش تقولعتا لوا اوكي اي داخمي لخا يلي اكيني هي داخمي لخا دقها خميلو اوكي مخنياتو اسون دقون حاده انتي بحال سلازخون حجن حاده سب كان دحن صاطي غيرو متيو صاطي غيرو بتصاطط راح زي كونسي هولستيك كمي غير ودم تعديو اب عد انت يالو سدرا بيتو ابيلو انتي يبلع مسمن حوس محازت الله ودو نفسه يعصدو ولا يتحواوسدو يدولدو تليفون عصدو اذا كله هولس اذا كره خلالو نمول ايرتراو اذا كره خلالو اوكي ازي مالتها ازي بطعمي امبورطانت بطعمي اقداسيتيا نحد سبح نحد نقر اللو ويكا حد نقر جيو وسيني يكونن مخنيات اللو اوكي سو كنردو اخن كإلا لنا اوكي مولو اتامامتا مالت مولو اتامامتا زي حج كنقركم تصنحكي انت الى انزي سمعيتات اوكي اتي كبلو تصنحكي اذن كم بوبي مولو اتامامتا مالت نتسب تقربو له حاجز اتسب زديو تقربو له حاجز نتسب رئيها انتي يدليو مرأي انتي يدليو انتي خوين حج مبتحت اميرترايا ارترا سلام كوللهم عدم كيدن بصيحم كمصو سدرا بيتم كري دق غزاتم كري عدم كريوا اذا كله دفتوتم ذكريو عدم كا بسلام صبت خوينا كم دليتم كاتو خوص اني اي بلونج تو ذيس انا بزعبنا يتشكر كل غزي زبنبر اني نايزي اتومي دبللو دليلو ارترا حدي قومنا اوكي كم زينتنا نصيلو منا ناي منينا نحنا خنبل أنا نايزي أكبل كخلالني إذا تأفيوا ماله مخنياتو صمم يلن زنقورم كستو ود خستو عد خستو أو رجع خستو هايمانتنا كستو إلو زنقورم يلن إذا كفلت خخول اللوم معتان أنا كابزيوم يإلو مجمرتاكو إذا هايمانوت أو رجع قال ما فلالي خنا نعاها أنا نايزي أميلو نعاها رسزت أمام الناس قبل الكاين إذا كنرجع كنكلالنا anyway ناي أمروي تعنا طرح
زي كونه إتي حاجز كمال زلوه أوكي فيزيكال أكلاوي أوكي دحنا حنقول الشجرالو سب إكسرسايز كجبر كخال ألو نجد نتحنقولو صات زجبرلو إتي كيميكال كأير أكسجين زسرة أكسجين كأتلو بقرها خيرالو أنا بس حكي بس تزاري بالله أوكي أكلاوي دخام زي للك أنزا كم زي حجي خبلكم أنا حكي لك أنا جاوز ولا دكتور كيركاس ولا حنت شجرة يبل كان حقودي جلا زي أي فرتوني أي رأيني نعخي زبلك أمهنة إني حنقول سيزخني أنزا حقور سي مقبل ماين important أوكي حجي ماين لنا بإيرترا مقبل ماين بتعم important ولا أبزز لنا يوماني تعي مقبي أما عند أنا سرح أوكي أما عند أنا حنقول ألو ما عند أنا إتي مقبي تعيد حن كينو تعيلون حنقولنا نقرو تبوك أنا تعي كأني نفسي فتر دحوي دبلاء عينت نفسي سلزي أنا تزاريب اللخو بزعبنا زي أفتنا كالفيديو كيركم رأيوه مقبي أقداسي ماي أقداسي إزي أبير ترايلن مخنياتو تعي هزبك في الأرسلة تدلي بر إتي مريت دحن زاري كاي بقولي دقنا جاوس فتوكم يدخاي لكم فتوكم دقنا جاوس زي أكن رد أخن كإلا لنا كله أب إيرترا دلو شجر نحنا شجرينا كنري أخن كإلا لنا ولا بزن أمو تعدي دحين شجرات له نحنا شجر كن قال كن حجز كن تحجز كن كإلا لنا سب سلزخنا سب كومي تحجز زخنا برك خلا له أوكي إذا نا emotional كأني زي سمعت واحي فرحي شاقولت إذا حجها كل اللي علو حجتنا يرأسي كلن إتي emotional أوكي physical emotional social and spiritual بتقرنيا دخلن إذا physical ناي أكلاوي emotional سمعتاوي social إذا ناي محبراوي أوكي spiritual خاني ناي منفس رك أنا قال إذا إن كلن كبلا كديل كنجبران كنكألا لنا كبتصحى خلالون كنبتصحنا لنا أوكي إذا emotional كأني نجيركمي إذا واحد فرحي شقال قال ملتات أوكي already في التران كان ديو دحنا أبز الشجرالو እንደገና ከአኒ ህንቀትለካ ኢላ ከምዚ ኸይትገብር ክበሃል ከለካ እንደገና ጭንቂ ይፍጠር ሕጂ ካብ ጭንቂ ኢልካ ዘይኮነ ነገር ትገብር እዚ ክንጥንቀቀሉ ከለና ኩሉ ሰብ እንታይ ይብል ክጥንቀቅ ክኽእል ኣለዎ ምክንያቱ እንታይ ይኸይድ ይመፅእ ናባኻ ስለ ዝኾነ ኦኬ ሶሻል ማሕበራዊ ትተሓዋወሶ ዶ ማሕበራዊ ትተሓዋወስ ዶ ትወፅእ ዶ ትሕጎስ ዶ ሽግራ ይበለን ኬልካ ምሕጓስ توصلوا وين نفسها تعصو مسباي تقربن اوكي تعصودو عقل خايت صبكادو عقلنا خبل علنيخا نودته عبيلم عقلنا يتصبنا دو علال نزر مستوتهم سباك فينا خلنا تعلالهم اي مقرناندو يصلعنا دو اوكي اذا تاتحنا لو تشك نقبر لنا انت هنا انا خمدي تازيم شكرينا زبط دفلطهم قدم حجي زربهم دس بلن نزرس انت هنا انا دس زي بلني تشك نقبر كان لنا اكسرسايز كنقبر لنا نفاس اتينا نفسنا ويكاني وصيلنا اللي لنا كنا نقول لنا كلانزين زبحال الله بكلانزين يمكن نزارب قوم قلنا إذا very sensitive من إيرترا نقب جزانا خن نصريخ نكلا لنا خن نصريخ من بلا رسحات راح زي كونه negative energy نعم نتبع فيديو تات مرأي ناي شو شرازي قتلهم دو أبلهم دو كم زي نو تبع نجارات نزل نفسنا زي حقو سنة نجارات كنرأخ نكلا لنا مهنة أفتدوا على الكايو كم تزوع على الكايو سلة تخون من محن كخفل تأكس مسمى كم تزور نجارة ندبه النجارة اللي بإيرترا spiritual منفساوي كتقلصو زي تخيل سمعك أكلاوي زي كونه جن معرة كم أكلاوي really نايب حكي أوكي جن فيزيكال يكون بوش تخاد في السمعك إذا خماني جيل كجبرك خلال بس لازم إحنا وسيدنا السجات راح يكون لنا سمعيتات علنا حساب دربشنا سمعيت دربشنا أكلاتنا زين كبلكم نحكم على physical emotional social and spiritual إذا عتن بإنجليزي لين بتقولنا خماني لين يدكنا جاوس أوكي
ناي وشتي أوكي ناي وشتنا spiritual مالت ناي وشتاوي كاب ناي دقة حجي religion هاي مالت حجي ناي دقة محمد رسول الله الله كريستوس مريم إزي كال انديتي عندي كابي متي خال انديو أو يتنحلنا جن إزي فيزيكالي أم صابيلهم نتم تحتي بزح ديردهم كتر يوم كتكلال لك كم زيلك كتر يوم عليك أو خلونا يرجع نجارجن spiritual كبهال كلاكن أو خلوها زي زفلت أكا تسمع له communicate تقبر له information دمت أكا information تبغى نقول متى قوم وتات إذا spiritual مالتي إتيوس ناوشت أنا برهنا تبرهنا مسفت أرينا كرهاب كله مالتي straight مسفت أرينا مالتي أوكي كاب anyway مالتي بزخانة إذا مثل ذاك أنا جاوز أوكي عبيت تكالات نسب كم يجرك تقاطع صار زي كوت أي حجي وفتوك مي ذاك أنا جاوز عادي بيعبيه تشام